تجارت کراس اور خانوزئی ءِ نزیک کوچ ءُ کار ءَ ڈیک وارتگ، ویل ءَ سئے مردم بیران بوتگ۔ اے درگت ءَ لیویز حکام ءِ گوشگ انت کہ ویل ءَ پد کوچ کلٹی بوتگ، ایشی ءِ سبب ءَ بازیں مسافرے ہم ٹپی بوتگ۔ مستونگ ءَ میجر چوک ءِ سرا ایف سی اہلکار ءِ مبینہ تیرگواری، تیرگواری ءَ چہ تیل بردار پک اپ گاڑی ءِ ڈرائیور بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار محمد ابراہیم ساکن پنجگور ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش شہید نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ ہژدری کاروائی ءَ پد لاش ورثہ ءِ حوالہ کنگ بوتگ۔ اسپتال مینجمنٹ ءَ لاش منتقل کنگ ءِ واستہ ایمبولینس دئیگ نہ بوتگ۔ اقوام متحدہ ءَ پاکستانی سفارتکار صائمہ سلیم ءَ گوشتگ کہ بھارت پاکستان ءَ ناشرکاری ءِ مالی ءُ عسکری سرپرستی ءُ کشمیر ءَ وتی مظالم ءِ چیرا دات نہ کنت۔ جنرل اسمبلی ءِ دیوان ءِ نیام ءَ بھارتی مندوب ءِ بیان ءِ جواب ءَ صائمہ سلیم ءَ اقوام متحدہ ءَ گوشتگ، ہمک سال بھارت ءَ اے فورم ءَ وتی دروگیں گپ ءَ دیم ءَ کاریت، ایشی ءِ منافقانہ دیم نوں پدر بوتگ ءُ پاکستان ءَ ناشرکارانی مالی کمک کنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سیکرٹری جنرل اقوام متحدہ انتونیو گوٹرس ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سیکرٹری جنرل اقوام متحدہ ءَ گوں گند ءُ نند ءَ سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی، مسئلہ کشمیر ءُ بیرونی جارحیت ءَ چہ پاکستان ءَ ناشرکاری اسپانسر کنگ ءِ معاملہ چست کنگ بوتگ۔ شہباز شریف ءَ زور داتگ کہ مسئلہ کشمیر ءِ منصفانہ اور پرامن حل سلامتی کونسل ءِ قراردادانی ردا شوہاز کنگ بہ بیت۔ پاکستان، چین، ایران ءُ روس ءِ وزرائے خارجہ ءِ چارمی فریقی دیوان ءَ فریقین ءَ یک آزات، متحد ءُ پرامن ریاست ءِ وڑا افغانستان ءِ پلہ مرزی کتگ۔ اے درگت ءَ برجاہیں دیوان ءَ ناشرکاری، جنگ ءُ منشیات ءَ چہ پاک افغانستان ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ المیہ افغانستان ءَ گوں اقتصادی، تجارتی تعاون ءُ علاقائی روابط ءَ گیش کنگ ءِ سرا آمادگی درشان کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءِ جرمن ہم منصب ءَ چہ گند ءُ نند بوتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ دو نیمگی سیادی ءِ ہوار دمگی ءُ میان استمانی جیڑہانی سرا غور کنگ بوتگ۔ پاکستان ءُ جرمنی ءِ نیام ءَ تجارت، سرمایہ کاری، ماحولیاتی ءُ عوامی روابط ءِ دیمروی دئیگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ اسحاق ڈار ءَ کوسٹاریکا ءِ وزیر خارجہ ءَ چہ گند ءُ نند کتگ۔ دو نیمگی سیادی گیش مستحکم جوڑ کنگ ءِ اتفاق کنگ بوتگ۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ کہ گردشی وامانی ہلاسی ءَ چہ صارفین ءَ لین ءِ نہاد ریلیف رسیت۔ 1225 ارب کلدار ءِ گردشی وام ءَ بینک ءِ وسیلہ حل کنت۔ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ گردشی وامانی ہلاسی ءِ واستہ سہب ءُ روچ کوشست کنگ ءَ آں۔ توانائی ءِ پڑ ءَ اصلاحات حکومت ءِ اولین ترجیح انت۔ مئے حکومت ءَ لین ءِ تاوان ءَ واضح کمی بوتگ۔ آئی پی پیز ءِ معاہدہ ءِ سرا نظر ثانی کنان ءَ ارباں کلدار بچت کتگ۔ مستونگ ءِ ڈی ایس پی رفیق حمزہ حب ءَ چہ مستونگ ءَ آیگ ءَ گار بوتگ۔ پولیس ءِ ردا آ وتی کماش ءِ تدفین ءَ پد آواران ءَ چہ حب چوکی ءَ رسگ بوتگ ءُ جمعرات ءِ روچ ءَ مستونگ ءَ روانہ بوتگ۔ ایشی ءِ آخری رابطہ سوراب ءِ نزیک ءَ بوتگ۔ ایشی ءَ پد موبائل نمبر بند انت ءُ تنیگت ءَ کجائیں ہال نہ رستگ۔ پنجگور ءَ گومازین ایریا ءَ ہولناکیں ٹریفک ویل پیش بوتگ۔ ویل ءَ پنچ مردم بیران، وہدے کہ یکے ٹپی بوگ ءِ ہال انت۔ ویل بس ءُ زمباد گاڑی ءِ نیام ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد دوئیں گاڑیاں آس لگتگ۔ بلوچستان ءِ ضلع نوشکی ءِ بازار ءَ پولیس موبائل ءِ نزیک دستی بمبے تراک بوتگ۔ نوشکی ءَ بوتگیں تراک ءَ یک ٹپیگے تاب نہ آرگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ پولیس حکام ءِ ردا دستی بمب ارش ءَ پنچ پولیس اہلکار ءُ چار شہری ٹپی بوتگاں۔ پولیس حکام ءِ گوشگ انت کہ ٹپیاں چہ یک پولیس اہلکارے ءِ حالت تشویشناک انت۔ بلوچستان اسمبلی اجلاس ءِ دیوان ءَ چہ پیسریں مشیر برائے کھیل مینا مجید بلوچ ءَ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ موجودہ حکومت اے وہد ءَ ہر شعبگ ءَ گہتر کار کنگ ءَ انت۔ اسپورٹس ءِ محکمہ ءَ تنیگت ءَ جتا جتائیں گیمز برجاہ ءُ باندات ءَ ہم درستیں گیمز بنت۔ ایشی ءَ ابید ہم کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بیشتر دمگاں ڈویلپمنٹس ءِ کار برجاہ انت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ پیسرگیں پارلیمانی سیکرٹری برائے ٹرانسپورٹ میر لیاقت لہڑی ءَ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ آؤکیں روچ ءَ بے روزگاری گیش بوگ ءَ ءُ دومی نیمگ ءَ حکومت دعوی کنت کہ ما بلوچستان ءَ کار کنگ ءَ ایں۔ آئی ءَ گوشتگ کہ مرکز ءَ ما وتی پارٹی ءَ چہ ہم رابطہ، اے وڑیں حکومت نہ ہلیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ہار ءَ چہ آماچیں مردمانی واستہ ریلیف ءُ بحالی کاروائی ءِ تیز کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ نیویارک ءَ you N general assembly ءَ چہ تران کنان ءَ پد ملک ءَ انوگیں ہاری جاور ءُ ہال ءُ بحالی ءِ برجاہیں اقدامات ءِ سرا جائزہ دیوان ءَ ساڑی بوتگ۔ اے موہ ءَ آئی ءَ گوشتگ کہ سیلاب زدگاں دمگانی مردمانی بحالی ءَ کار کنیں۔ جنرل اسمبلی ءَ موسمیاتی تبدیلی ءِ موثر اثرات ءِ سرا پاکستانیانی توار ءَ آواز دیاں سر کنیں۔ بیجنگ ءَ سی پیک ءِ چاردمی جی ایس ایس اختتام پذیر بوتگ، مشترکہ ویژن ءِ از سر نو توثیق کنگ بوتگ۔ سی پیک فیز 2 ترقی، جدت، روزگار ءُ علاقائی روابط ءِ پنچ راہداریاں ہوار بیت۔ سی پیک ءَ صنعت کاری، ٹیکنالوجی، پائیداری ءُ مشترکہ وشحالی ءِ مرکز جوڑ کنگ ءِ سرا تپاک بوتگ۔ جیکب آباد ءِ دمگ اسٹیشن ءِ نزیک سکھر ایکسپریس ءِ نتیجگ ءَ یک مردمے وتکشی کتگ۔ پولیس ءِ ردا متپی ءِ پجار 50 سالہ مقبول مسیح ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ضروری کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔